کوئٹہ، وکیل عبدالرزاق شر کوش کیس ءَ نامزدیں ملزم سردار خان ءَ تسلی بخش پسو نہ دیگ ءِ سرا دزگیر کنگ بوتگ۔ عبدالرزاق کوش کیس ءَ مروچی جے I T ءِ ششمی دیوان بوتگ۔ جے I T ءِ دیما نامزدیں ملزم پیش کنگ بوتگ۔ جست ءُ پرس ءِ نیام ءَ سردار خان ءَ تچکیں پسو نہ داتگ۔ ایشی سبب ءَ حراست ءَ زورگ بوتگ، جبکہ تحریک انصاف ءِ چیئرمین عمران خان مروچی ہم جے I T ءِ دیما پیش نہ بوتگ۔ سپریم کورٹ آف پاکستان ءَ سویلین ءِ فوجی آمیدگس ءَ ٹرائل ءِ ہلاپ آئینی درخواستانی سرا 22 جون ءَ شنگ کتگیں نبشتہی حکم نامہ ءِ گوما جسٹس منصور علی شاہ ءِ گیشی نوٹ ہم شنگ کتگ۔ جسٹس منصور علی شاہ ءَ وتی نوٹ ءَ گوشتگ، ما اے بینچ ءِ تحفظات ءَ گوں نشتگاں، گوستگیں کمیں وہد ءَ چہ بینچ ءِ جوڑ کنگ ءِ واستہ بار بار یکیں پیٹرن گندگ ءَ آیگ ءَ انت۔ لہتے ججانی اسپیشل بینچ جوڑ کنگ بوتگ۔ مفاد عامہ ءِ معاملہ ءِ سرا فل کورٹ بینچ جوڑ کنگ ءَ ہچکچاہٹ پیش دارگ بوگ ءَ انت۔ 1999 ءَ کارگل جنگ ءِ پرعزم ءُ ہمت ءِ کسہ نبشتہ کنوکیں کیپٹن کرنل شیر خان ءِ مروچی سال روچ دارگ بوگ ءَ انت۔ کیپٹن کرنل شیر خان ملٹری اکیڈمی ءَ چہ 27 سندھ رجمنٹ ءَ تعینات بوگ ءِ اولی افسر بوتگ۔ کیپٹن کرنل شیر خان شہید ءَ کارگل جنگ ءَ دشمن ءَ ترندیں پروش دیان ءَ راجدپتر ءَ وتی نام درج کتگ ءُ شہادت ءِ درجہ حاصل کنان ءَ نمیران بوتگ۔ اے درگت ءَ آئی ءَ اعلیٰ ترین فوجی اعزاز نشان حیدر ءَ چہ نوازگ بوتگ۔ تربت ءِ دمگ آپسر ءَ ناشناسیں مردمانی تیرگواری ءِ سبب ءَ یک مردمے بیران بوتگ۔ پولیس بنشون ءِ ردا تربت سٹی ءِ دمگ آپسر ءَ ناشناسیں سلاہ بندیں مردماں تیرگواری ءَ چہ دل خان ولد نور احمد بیران بوتگ۔ ویل ءَ پد ملزم تچگ ءَ سوبمند بوتگ۔ پولیس ءَ گیش پٹ پول کنگ بوگ ءَ انت۔ سروزیر بلوچستان میر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ، بلوچستان ءِ سرجمیں محکمہاں اپریل 2023 ءَ پیسر ٹیسٹ انٹرویو سرجم کنوکاں زوت ءَ آرڈر شنگ کنگ ءِ کڈنی داتگ ءُ سرجمیں بھرتیاں سرجم کنگ ءِ ہم حکم داتگ۔ تنیگا ایشی ءِ سرا عمل درآمد کنگ نہ بوگ ءَ انت۔ 10 جولائی 2023 ءَ تیوگیں محکمہاں آرڈر شنگ نہ کنگ ءُ درستیں سیکرٹریاں ہلاپ گامگیج زورگ بیت۔ بلوچستان ءِ دری کارانی وزیر میر ضیاء لانگو ءَ گوشتگ، ہڑتال درستانی جمہوری حق انت، بلے جمہوری حق ءَ ہم شری وڑاں کارمرز کنگ لوٹیت۔ اے ہیالانی درشانی ات سوشل میڈیا ءِ سرا کتگ۔ روڈ بلاک کنگ ءِ سرا رد عمل دیان ءَ میر ضیاء لانگو ءَ اے واقعہ ءِ نوٹس زرتگ ءُ سیکرٹری داخلہ ءَ چہ اے واقعہ ءِ رپورٹ ءِ لوٹ کتگ ءُ ذمہ دارانی خلاف گامگیج زورگ ءِ ہم حکم داتگ۔ پاکستان قومی ایئر لائن پی آئی اے شارجہ ءَ چہ تربت ءِ واستہ تچکیں فلائٹ ناشناسیں سبب ءَ کراچی ءَ ایرگیج بوتگ۔ اودا چہ مسافراں ڈومیسٹک فلائٹ ءِ سرا آہانی منزل ءَ سر کنگ بوتگ۔ شارجہ ءَ چہ پی آئی اے بلوچستان ءِ شہر تربت ءِ براہ راست ہفتہ وار گراف پی کے 194 ءِ زیک شپ ءَ کراچی ءَ لینڈ کنگ بوتگ۔ ایکسین ایریگیشن کیرتر کنال اوستہ محمد ءُ آہانی عملہ ءَ صوبائی وزیر ایریگیشن بلوچستان حاجی محمد خان لہڑی ءِ حکم ءَ بے دردی ءَ چہ گوات ءَ بال داتگ۔ سئے روچ گوزگ ءَ ابید کندکا شاک، نورپور شاک، رنڈے شاک ءَ ہوار دگہ شاکانی ٹیلیں دمگاں تنیگا آپ نہ رستگ۔ اسٹیٹ بینک ءَ بینک ءِ آمدنی برانز ءِ ایل سی پچ کنگ ءِ اجازت دئیگ ءِ فیصلہ کتگ۔ مرکزی بینک ءِ گورنر جمیل احمد ءَ گوشتگ، اے فیصلہ ءِ سرکولر شنگ کنگ بیت، ہمینچو بینک ڈالر کمائینیت، ہمینچو ایل سی پچ کت کنت۔ اسٹیٹ بینک جاور حال مانیٹرنگ کنگ ءَ انت۔ گورنر اسٹیٹ بینک ءَ گوشتگ، آسراتی نہ بوگ ءِ سبب ءَ درآمدات ءَ قابو کنیں، ایشی ءَ چہ بزنس ءَ باز سپورٹ رسیت۔ نیشنل الیکٹرک پاور ریگولیٹری اتھارٹی ءَ ڈسکوز ءِ مالی سال 2022-23 سیمی سہ ماہی ایڈجسٹمنٹ ءِ منظوری داتگ۔ نیپرا ءِ سیمی سہ ماہی ایڈجسٹمنٹ ءِ مد ءَ 1 کلدار 25 پیسہ فی یونٹ ءَ گیشی ءِ منظوری داتگ۔ تہی کارانی صوبائی وزیر میر ضیاء لانگو ءَ بی این پی ءِ زہرشانی ءِ نیام ءَ روڈ بندش ءِ سبب ءَ بیرانی ءِ ہال ءِ سرا نوٹس زرتگ۔ گوستگیں روچ ءَ چہ تہی کارانی صوبائی وزیر جرمنی ءِ تر ءُ تاب ءَ اِنت۔ آئی ءَ ہمودا چہ اے زہرشانی ءِ نوٹس زرتگ ءُ ایڈیشنل چیف سیکرٹری ہوم بلوچستان ءَ ویل ءِ پٹ ءُ پول کنگ ءُ رپورٹ پیش کنگ ءِ فرمان داتگ۔ پیسریگیں خاتون اول بشریٰ بی بی ءِ ہلاپ ءَ 190 ملین پاؤنڈ اسکینڈل ءِ پٹ ءُ پول اہم پیش رفت ءِ دیما اتکگ۔ پیسریگیں خاتون اول بشریٰ بی بی ءِ ہلاپ ءَ 190 ملین پاؤنڈ اسکینڈل ءِ پٹ ءُ پول ءِ اہم پیش رفت ءِ دیما اتکگ۔ بنشون ءِ ردا بشریٰ بی بی نیب راولپنڈی ءِ کمانڈڈ انویسٹیگیشن ٹیم ءِ دیما پیش بوتگ۔ نیب ٹیم ءَ بشریٰ بی بی ءِ بیان ریکارڈ کتگ۔ دومی نیمگ ءَ اداروکی صدر ءَ نیب ءِ ترمیمی آرڈیننس 2023 ءِ سرا دستخط کتگ۔ ترمیم ءِ ردا دزگیریں ملزماں 14 روچ ءِ جاہ ءَ 30 روچ ءِ جسمانی ریمانڈ ءِ سرا ایر کنگ بہ بیت۔ نگران سر وزیر پنجاب محسن رضا نقوی ءَ پی آئی سی او جناح اسپتال ءِ تر ءُ تاب کتگ۔ جناح اسپتال ءِ جاور گند ءَ پد محسن نقوی ءَ برانز شانی درشان کتگ ءُ زوت ءَ این ایس جے کنگ ءِ فرمان داتگ۔ محسن رضا نقوی ءَ جناح اسپتال ءِ سینئر پروفیسر ءَ اسپتال ءَ ساری نہ بوگ ءِ سرا ترندیں نوٹس زرتگ ءُ انکوائری ءِ فرمان داتگ۔ افغانستان ءَ زالبولانی سرا یک دگہ بندشے جنگ بوتگ۔ افغان طالبان ءَ یک ماہ ءِ نیام ءَ سرجمیں ملک ءَ بیوٹی پارلر بند کنگ ءِ واہگ داتگ۔ عوامی دمگاں زالبولانی رسائی کم کنگ ءِ واستہ یک دگہ گامگیجے طالبان سرکار ءَ زرتگ۔ ایشی ءَ ابید دمگی پارک، پبلک باتھ رومز، جم ءُ اے دگہ جاہ ہم زالبولانی روگ ءِ سرا بندش جنگ بوتگ۔ وزیر اعظم شہباز شریف ءَ شنگھائی تعاون تنظیم ءِ سروکی ءِ کونسل ءِ 23 دیوان ءِ ورچوئل سیشن ءَ تران کنان ءَ گوشتگ، سی پیک معاشی وشحالی، امن، مھکمی ءِ واستہ گیم چینجر ثابت بیت۔ سی پیک ءِ ردا ہاسیں تجارتی زون جوڑ کنگ بوتگ۔ مزن وزیر پاکستان ءَ گوشتگ، سلامتی کونسل ءِ قراردادانی ردا مقبوضہ کشمیر یک کوہنیں جیڑہ اِنت۔ سرجمیں دنیا ءَ اے بابت ءَ توار چست کنگ لوٹیت ءُ کشمیر ءَ برجاہیں ریاستی ناشرکاری دارگ لوٹیت۔ کوئٹہ سول اسپتال ءَ ایکسرے فلم نایاب جوڑ بوتگ۔ مہلوک اسپتال ءَ ایکسرے کنگ ءَ سر بیت، بلے ایکسرے فلم نہ بوگ ءِ سبب ءَ انچو واتر بوانت۔ ہما مردم سمارٹ فون گون اِنت، آہاں ایکسرے رزلٹ موبائل ءَ دیم دئیگ بیت۔ ہما کہ نیزگاریں نادراہاں اسمارٹ فون گون نیست، آ ہالیگیں دست ءَ واتر کنگ بیت۔ مہلوک ءَ اعلی حکام ءَ گوں دزبندی کتگ کہ پرائیویٹ ایکسرے ءِ بوج ما چست کت نہ کنیں، خدارا اے جیڑہ زوت گیش گیوار کنگ بہ بیت۔ کوئٹہ ءَ چہ نوشکی شکر ءِ شپکی بجدر ءَ مسافر بسانی بار بار چیکنگ ءَ چہ مسافرانی مبینہ وڑاں تذلیل ءِ آسرا آل پاکستان بس یونین ءَ تیوگیں بلوچستان ءَ زہرشانی کنان ءَ پہیہ جام ہڑتال کتگ ءُ سرجمیں روٹ ءِ سرا بس سروس ہم معطل کتگ اَنت۔ کوئٹہ سول اسپتال ءَ گیسٹرو ہیزہ ءِ نادراہانی رش لگتگ، ایمرجنسی ءَ لاپ درد ءِ نادراہ یک پہ یک کایگ ءَ اَنت۔ ڈاکٹرانی گوشگ اِنت کہ عید الاضحی ءَ کساس گوشت ورگ لوٹیت۔ ضلع تھرپارکر ءَ زاگانی ہلاک بوگ ءِ رد برجاہ اِنت۔ غذائی قلت ءِ سبب ءَ زاگانی نشونما نہ بوگ ءَ اِنت۔ دومی نیمگ ءَ گڈاپ ءَ گیسٹرو ءِ وبا شنگ ءَ اِنت۔ یک زالبولے بیران بوگ ءِ ہم ہال اِنت۔ کوئٹہ ءَ مون سون ءِ ہور ءُ ہار ءِ پیش نظر ءَ پی ڈی ایم اے ءَ الرٹ شنگ کتگ۔ ڈی جی پی ڈی ایم اے ءَ سرجمیں ضلعاں ڈپٹی کمشنر ءَ رمزی نبشتہ دیم داتگ ءُ سرجمیں متعلقہ ادارہاں ہم ہنگامی صورتحال ءَ چہ رکگ ءِ واستہ الرٹ بوگ ءِ ہدایت داتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ سویڈن ءَ قرآن پاک ءِ بے حرمتی ءِ ویل ءِ سرا سویڈش سرکار ءَ چہ ویل ءِ نوٹس زورگ ءُ مجرمانہ ہلاپ ءَ کارروائی کنگ ءِ لوٹ کتگ۔ بنجاہی کابینہ ءِ دیوان ءَ تران کنان ءَ شہباز شریف ءَ گوشتگ، سویڈن ءَ گوں مئے لوٹ جائز اِنت۔ اے بابت ءَ دری کارانی کارگس اے معاملہ ءَ گیش چاریت۔ مزن وزیر ءَ گوشتگ، سرجمیں قوم سویڈن ءَ قرآن مجید ءِ بے حرمتی ءَ ترندیں لبزاں گوں ایر جنت۔ گلگت بلتستان ءِ مزن وزیر خالد خورشید نااہل قرار دئیگ بوتگ۔ نااہلی ءِ سبب ءَ جعلی ڈگری بوتگ، جبکہ آئی ءِ ہلاپ تحریک عدم اعتماد ہم آئیگی اِنت۔ بلے آئی ءَ چہ ساری ءَ خالد خورشید ءَ آمید گس ءِ نیمگ ءَ چہ نااہل قرار دئیگ بوتگ۔ پاکستان ءِ برآمدات ءَ گیشی بوان انت، دومی نیمگ ءَ بیپاری تاوان ءَ ہم 63 درسد کمی اتکگ۔ جون ءِ نیام ءَ برآمدات 8 درسد گیشی ءَ گوں 2 ارب 37 کروڑ ڈالر ءَ داں سر بوتگ، چوش کہ ہمے مدتی نیام ءَ درآمدات ءَ 3 درسد ءِ کمی ءَ گوں 4 ارب 18 کروڑ ڈالر بوتگ۔ I am F ءِ کول بند ءَ پد پاکستان ءِ واستہ وشیں ہالے دیما آیگا انت۔ میان استمانی مارکیٹ ءَ پاکستانی بانڈ ءِ لوٹ بنیاد ءَ گیشی بوتگ۔ اپریل 2024 ءِ مدتی بانڈ ءِ نیاد 55 ءَ چہ گیش بوگ ءَ 74 سینٹ ءَ، چوش کہ ستمبر ءَ 2025 ءِ مدتی بانڈ ءِ نیاد 42 ءَ چہ گیش بوگ ءَ 56 سینٹ ءَ داں سر بیت۔ جماعت اسلامی کراچی ءِ امیر حافظ نعیم الرحمان ءَ گوشتگ، کراچی اے وہد ءَ بدترین لوڈ شیڈنگ ءِ دیمپان انت۔ 2005 ءَ کے ای ءِ نجکاری بوتگ، کول بند بوگ ءَ گوشگ بوگ ءَ ات درستیں لائن شر کنگ بنت۔ نیپرا ایوک ءَ رپورٹ جوڑ کنت، ہچ ایکشن نہ زوریت۔